عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلكم كل جديد. اليوم إن شاء الله سنتحدث عن فعل من بين الأفعال الرئيسية في اللغة الفرنسية. هذا الفعل هو أو le verbe. Le verbe c'est le verbe avoir. Donc le verbe كما درسنا في الفيديوهات الأولى أن الفعل هو le verbe. Donc le verbe avoir. Le verbe avoir هو فعل ملك أو يملك. عندما نقول امتلك شيء هي باللغة الفرنسية avoir. Le verbe avoir يعني يمتلك أو يملك. عندما أريد أن أقول مثلا أنا أملك شيء باللغة الفرنسية أستعمل le verbe avoir. أو عندما أريد أن أقول أنه لدي شيء أستعمل le verbe avoir. Le verbe avoir سنقوم بتصريفه في الحاضر. يعني on va conjuguer يعني سنقوم بتصريف le verbe avoir au présent في الحاضر. J'ai, tu as. j'ai يعني أنا أملك أو أنا لدي. tu as, tu as, tu as يعني أنت أو أنت لديك أو لديك أو تملكين أو تملك. il a, il a يعني هو لديه. هو لديه أو يمكن أن أقول هو يملك. نفس الشيء بالنسبة للبنت نقول elle a يعني هي لديها أو هي تملك. nous avons نحن نملك أو نحن لدينا. nous avons. vous avez. vous avez يعني أنتم تملكون أو أنتم لديكم. ils ont. ils ont هم لديهم أو هم يملكون. elles ont هن يملكن. هن يملكن. إذن قمنا بتصريف الفعل ملك أو le verbe avoir au présent c'est j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont, elles ont. الآن سنعطي بعض الأمثلة لكي نفهم أو نستوعب أكثر هذا الفعل، لأن لا يمكن فهم أي شيء بدون وضع الفعل أو الكلمة في جملة. J'ai une voiture. J'ai une voiture. مثلا عندما أريد أن أقول أني أنا أملك سيارة أو لدي سيارة ماذا أقول؟ سأستعمل le verbe avoir وأقول j'ai une voiture يعني أنا أملك سيارة. une voiture. إذا دائما كما أشرت في الفيديوهات السابقة أننا عندما نتطرق إلى دراسة فعل دائما أعطي أمثلة، أعطي جمل فيها كلمات سنقوم وذلك الغرض منه هو l'enrichissement يعني الإغناء ديال المعرفة ديالنا، معرفتنا notre connaissance. alors j'ai une voiture يعني أنا أملك سيارة. j'ai une voiture. la voiture هي السيارة.
يعني أنا لدي سيارة أو أنا أملك سيارة. Tu as une maison. Tu as une maison. أنت أو أنت لديك أو تملك منزل. Tu as une maison. Tu as une maison. La maison c'est quoi؟ أو ماذا نعني ب maison؟ هو المنزل. maison يعني المنزل. Il a un vélo. Il a un vélo. هو لديه دراجة. هو لديه دراجة أو هو يملك دراجة. il a يعني أنه هو يملك. un vélo يعني دراجة. elle a des lunettes. elle a des lunettes. elle a هو فعل امتلك يعني le verbe avoir. elle a des lunettes. هي لديها نظارات. les lunettes. les lunettes هم نظارات. elle a des lunettes. هي لديها أو هي تمتلك أو تملك نظارات. Nous avons 3 chiens. Nous avons 3 chiens. الفعل هو nous avons. فعل امتلك يعني نحن نمتلك أو نحن لدينا. لدينا ماذا؟ 3 chiens. 3 كلاب. 3 يعني 3. chien. chien يعني كلاب. Nous avons 3 chiens. يعني نحن نمتلك 3 كلاب أو نحن لدينا 3 كلاب. Vous avez des ordinateurs. Vous avez des ordinateurs. ماذا نقصد بordinateur؟ هو الحاسوب. des ordinateurs يعني جمع حواسيب. Vous avez des ordinateurs. أنتم لديكم حواسيب أو أنتم تمتلكون حواسيب. Vous avez des ordinateurs. Vous avez des ordinateurs. Ils ont des amis. Ils ont des amis. هم لديهم أصدقاء. des amis هم الأصدقاء. ils ont des amis يعني هم لديهم أو يمتلكون ماذا؟ أصدقاء. j'ai 2 ans. j'ai 2 ans. أنا لدي 2 أو في عمري 2 يعني دائما في فعل امتلك يعني le verbe avoir. عندما نريد أن نعطي عدد سنواتنا أي العمر دائما نستعمل le verbe avoir. par exemple مثلا عندما أريد أن أقول أنا لدي 20 سنة أقول j'ai 20 ans. j'ai 20 ans يعني أنا لدي 20 سنة. j'ai 2 ans أنا لدي 2 أو في عمري 2. tu as 5 ans. tu as 5 ans. أنت لديك أو في عمرك 5 سنوات. tu as 5 ans يعني فعل le verbe avoir
نستعمله لنحدد عدد السنوات، يعني في العمر. Tu as 5 ans. أنت لديك 5 سنوات. إذن le verbe avoir يعني كتلخيص أو كالفكرة التي نستخرجها من le verbe avoir. Donc le verbe avoir ماذا يعني؟ الترجمة العربية le verbe avoir هي يمتلك، يعني أستعمل عندما أريد أن أتحدث عن شيء أمتلكه، يعني لدي شيء أو أملك شيء أستعمل le verbe avoir. لدي مثلا كذا وكذا أستعمل le verbe avoir. وكذلك لتحديد عدد سنواتي يعني العمر l'âge أستعمل le verbe avoir. إذن شكرا لكم.